تشنه لب زی جو میگذرد یار بسری دست سبو میگذرد به تو بیگذشت نیم عمرم وای نیم دیگرش در غم تو میگذرد به تو بیگذشت نیم عمرم وای نیم دیگرش در غم تو میگذرد عشقی من و تو بهار بود از تو خلاص یک خنده لال زار بود از تو خلاص در جاده نو جوانی و خامی ما یک بازی بی برار بود از تو خلاص در جاده نو جوانی و خامی مایه یک بازی بی برار بود از تو خلاص این راهی دراز کجا روانم ای عشق صد سال شوم با تو جوانم ای عشق مردم زی خدا عمری ابد می طلبنده خواهم زی تو عمری جاویدانم ای عشق مردم زی خدا عمری ابد می طلبنده خواهم زی تو عمری جاویدانم ای عشق عمری گذران تا به کجا ره داری ای صبحی حیاتی من چی بگه داری تو کشته من شوی و من کشته توی دوستت دارم مرا مکش با خاری تو کشته من شوی و من کشته توی دوستت دارم مرا مکش با خاری دوستت دارم مرا مکش با خاری صاحبی این صدای مرغوله‌دار دوستی ما بودند عبدالملیک ترسونوف آوازخوان انسامبل شش مقام سرایان نوری خوجند از ولایت سوخت و همچنین اعلاچی فرهنگ جمهوری تاجیکستان و بسیار هم عجیب شد و بسیار هم رمزناک است که برنامه این باره گنج فرهنگ ما با یک ترانه بسیار زیبای عبدالملیک آغاز یافت و واقعا هم عبدالملیک از گنج های نایاب فرهنگی ما هستند و وقتی که شما الکی تصور کردید فکر میکنم روحان تصور کردید که این صدای نیست که در یک حجره تنگ در یک استودیو باید شنیده شود. این صدا هنوز صدای است که در بین کوهساران نخستین شنونده این صدا کوهساران زرافشان بودند و امروز خوشبختانه این صدا به استودیو فانوس منبر اندیشه روزنامه
جمهوریت هم آمده رسید. برادر خوش آمدید به استودیوی ما. تشکر زیاد، سلامت باشید. بیایید صحبت چون از کوهساران زرافشان را و از رجوع کنیم به کودکی شما. اصلا در زمان کودکیتون که همیشه اطرافتون پر از موسیقی بود، پر از مثلا صدای به همدیگر کفکوبی به برگ‌های سپیداران و شیلدراز چشمساران و من یک بادی ناتکرار کوهساران هم موسیقی هم اصلا در این محیط کلان شدید. در اون زمان کودکیتون هم سرود میخواندید یا این بعدتر این قابلیت در شما افشا شد؟ باید گویم که من وقتی که تقریبا 4 یا 5 ساله بودم، بله، علاقه با موسیقی، با سرود و خصوص با شنیدن سرود و موسیقی بسیار یک ذوق بی‌اندازه داشتم. بله. و چون که ما میدونیم در ماگنیتوفون بود در ما. درست. و چون که از تکنیک ببینید چقدر پیش رفت، ترقیات شد. ولی اون وقت در ما ماگنیتوفون بود. واسه کاسیت گوش میکردیم، همون صوتای اوسخونای همون لنتا بود، کاسیت بود. ولی از سینی خوردی بود، آهسته آهسته مرا به همین راه وادار ساخت که من پیشه گیرم همین راه رو. شکر میکنم که من تا امروز آمده رسیدم. در زمان کودکیتون از 4-5 سالگیتون ذوقتون به سرود و موسیقی پیدا شده است. در همون زمان کدام سرود بیشتر زمزمه کرده میگشتید؟ تا زمانی که به بلوغت رسیدید و به خوجند، به محیط فرهنگی خوجند پیوستید، کدام سرود بیشتر زمزمه میکردید؟ من وقتی که به مکتبی میونه در کروژوک میرفتم، بله، اونجا شادروان استاد زبیدالله صمدقل مرا در نوازش رباب، یعنی که نوازش رباب رو به من آموزانیدن. بله. و من اونجا یک سرود تیار کرده بودم از حسینی. من سکندر نیستم فکری جهانبانی کنم، نیستم داوود تا در حشر خوشخوانی کنم، نیستم موسی که من گیرم عصا در کوی تور، طالبی دیدار گردم من سخندانی کنم. همین سرود بیشتر به من پسند بود که در همون چهاربینی‌های مکتبی، چهاربینی‌های ناحیوی و باز بود سرودی پدر، خانه دل باشد و هم خانه دلها پدر، خنده گل باشد و هم خنده گلها پدر. همین سرودها بودن که ما تو سینه که یک خودم ما شناختیم و فهمیدیم که سرود چیز، موسیقی چیز، باز بیشتر با درکش رفتیم، یعنی که زمزمه کرده میگشتیم. پدر و مادرتان چگونه قبول میکردن سرود خوانی شما در زمان کودکیتون؟ ولی البته من یگان چیزی که میسراییدم اولا شنونده من پدر و مادرم هستند. پدر بسیار با کتابخوانی ذوقی بلند دارند. در خانه ما کتاب‌ها از سیدا، از حافظ شیرازی، از سعدی، از عمر خیام، از هلالی، از صاحب تبریزی و یک چند و غیره کتاب‌های دیگر در خانه ما وجود دارد. پدر خودشان بسیار با خواندن همین قرائت کردن همین غزل‌ها بسیار یک ذوقی بلند داشتند. من فکر میکنم که همین تربیت، همین محیط بود که ولی من امروز با چیزایی که کلاسیک است دست دادم. بله، وقتی که به خوجند آمدید، تا جایی که ما آگاه هستیم شما نخست کالجی صنعتی به نام صادرخان حافظ رو اگر ختم میکنید، بعد به فاکولته صنعتی دانشگاه دولتی خوجند به نام اکادمی واژن غفورов پی تحصیل میشه و یک سوال پیدا میشود که همین برای یک سراینده که مثلا امروز افسوس که جای نگرانی است که محیط ما رو پر سرایندگان مکتب ندیده فرا گرفتند. اونها نه استاد دیدن نه مکتب. برای یک سراینده مکتب دیده بودن، از مکتب استادی و شاگردی گذشتن تا کدام حد مهم است؟ شما یعنی از این دو نهاد صنعت، از این دو مؤسسه تعلیمی صنعت چه چیزها آموختید؟ وقتی که به کالج صنعت اومدم، اون سورتایی که من آزادانه خوانده میگشتم، البته استادی من اصلا من باید نامشون در اینجا به واسطه قید کنم که حافظ خلقی تاجیکستان استاد عبدالرحیم شیرمتوف هستند. استاد به من گفتن که اون چیزهایی که میسرودی یعنی که خوب است، لیکن اون چیزی که امروز ما، اون چیزی کسبی که ما دست میزنیم علاقه وای دیگر است.
یعنی فکر کنید که یک قالب مثلا یا یک چیز میشکنیم و از نو به قالب میاندازیم و همین گونه هم شد. یعنی تماما تصورات شما من برداشت شما از صنعت که تا این زمان بود یک بار دیگر می شود. یک بار دیگر می شود. بله. و من آموختم اساتید شش مقام استادای بزرگ گوش کردیم. بسیار از آنها بهره گرفتیم. برداشت من همین است که چی گویم، من اوضاع چون که قید کردید اکثر با چیزهای سبک دست میزنن متاسفانه، لیکن انا همین چی گفتم ممکن است که اولا کالج صنعت و بعدا فاکولته صنعت و حالا هم من آموخته ایستادم. حالا هم من از استادان بزرگ صنعت تاجیک میآموزم. من باید بگم که صنعت این بحری بیکنار است و خود را استاد نمی حسابم. حالا من شاگرد هستم. سلامت باشید. این تاریخچه و انسامبل شش مقام خانان نور خوجند پیوستنتون چگونه بود؟ شما دعوت شدید یا خودتون میخواستید اینجا باشید؟ درباره این کمتر صحبت کنید. خواهش میکنم. سلامت باشید. وقتی که من سال 2013 با فاکولته صنعتی دانشگاه دولتی خوجند حجت‌های خود را سپردم و بسیار خواستم که در همین انسامبل مؤسسه دولتی شش مقام سرانی نور خوجند فعالیت برده باشم و همین گونه هم شد. از جانب استادان صنعت مرا پذیرفتند و اونجا از من امتحان گرفتند و مرا قبول کردند به کار و از سال 2013 تا این جانب من در انسامبل کار و فعالیت میکنم. امتحان نواختن اسباب بود یا سرود تنظیم کردید؟ بله، امتحان این البته که سراییدن سرود بود، چون که من اونجا به حیث آوازخوان هستم. اونجا با من وظیفه گذاری کردن که اون فلان سرودا رو وقتی که چی میکنیم در امتحان گذاری اگر ما توی همیشه به کار حتما دعوت میکنیم. وقتی که من سرودم در همون اوجای سرودها استادا علاقه پای بردن که من میتوانم. کدام سرود خواندید؟ خواهش میکنم یک پارچه زمزمه در دل ما گر نمیایی به چشم ما بیا، بر دل ما گر نمیایی به چشم ما بیا، از محیط اندیشه داری بر لبی دریا بیا، خاک در چشمم زند نظاره همچون گرد باد، یه نسیمی پیرهن از دامنی صحرا بیا، یه نسیمی پیرهن از دامنی صحرا بیا، از تپیدن ریخت زیری دنبال پر مرا، از تپیدن ریخت زیری دنبال پر مرا، سری سیدی خودی صیاد بی پروا بیا،
بر سری صیدی خودی صیاد بی پروا بیا سینه را چون لال از داغت چراغم کردم در چمن بحری تماشا ای گلی رعنا بیا روزگاری شد که چشمی سیدا موای توست آفتابی در مقامی خود بیا تنها بیا بر دلی ما گر نمی آیی به چشم ما بیا. از صحبت خودتان یک پاره به یادتان بیارم که شما در یک از صحبت‌های ویدیویی میگویید که برای من موسیقی همه چیز است. موسیقی حتی اونجا اشاره میکنید که از تمام ارزش‌ها، از عائله‌داری هم حتی بالاتر است. این فلسفه یعنی از همه چیز بالا بودن موسیقی چگونه شرح میده؟ وقتی که در یک نواری تلویزیونی در خاندان خودم که اونجا ثبت شده بود، من اونجا گفته بودم که یگانه دوستی من، رفیق من، شخصیتی که من رو میفهمد انمی اسباب موسیقی هم است. بله، موسیقی برای من همه چیز است، چون که من همه وقت دردی خدا، اون دردی که در وجود من نهان است، من با واسطه انمی موسیقی بیان میکنم و در وقتهای تنهایی همه وقت من با موسیقی هستم. بنابر همینم صنعت با من است، ساز موسیقی با من است و من با اینها هستم. و البته گفتید از تنهایی، در تنهایی رفیقی همیشگی من اسباب موسیقی است گفتید و به رباب اشاره کردید و میگفتید که بعد از اونه که تنهایی شما به خاتمه یافت و شما عائله دار شدید، اطرافتان فرزندکای شیرین پیدا شد، این چگونه به ایجادات شما تاثیر رساند؟ البته با این بسیار تاثیری کلان رساند. بنابراین که وقتی که من در خانه مشغول تمرین میشوم، البته اونجا دوستریکای من میبینم، در نظرم مینشینم، گوش میاندازم و اگر بعضا باور کنید ننوازم، اگر البته فرزندانم میگویند که پدر جان شما 2 یا 3 روز شد نمی نوازید. بله. و این بسیار خوب است. من شکر میکنم که خداوند به چنین روز رساند. صاحب دوستریکای زیبا هستم، صاحب عائله هستم. آلبوم های سرودتان آیا رونمایی شده است؟ متاسفانه کمتر است. ما از همین این چیز با مبلغ وابستگی دارد؟ بله، چون که از ما و شما میدونیم البته همه استودیو شخصی شدن. بله. برای این کمتر دستگیری فکر میکنم که لازم است. خیلی آهسته زینه به زینه انشاءالله این چیز هم عملی میگردد. با نواختن ساز چی مناسبت دارید و شما چون الکی گفتید در کودکی الکی رباب می نواختید در کروژاک مخصوصی مکتب صنعتی نوعی عینی، نواختن تار یا من نواختن یک اسباب موسیقی برای سیاران تا کدام حد مهم است؟ چون برای چی به این چیز رجوع میکنن؟ به اون خاطر که امروز همه تکیه میکنن به اسباب الکترونی و برقی و خودشان نواختن برای خودشان به قولی که هیچ عیب و زیب نمیدونند. بله، نواختن اسباب موسیقی برای هر یک صنعتکار البته ضرور است. من
санъаткоре ки эҷод мекунад. вақте ки мо намедонем ки масалан парда кадом аст, мо аллакай эҷод карда наметавонем. яъне ки дар ҳамин асбоби мусиқӣ парда аст. суруд эҷод мешавад аз сархат, миёнхат, ним авҷ мешавад, онҷо шавад агар авҷи калон мешавад, хай агар лозим набошад, яъне як октава мегӯем, боз фуровард мешавад. ин чиз агар мо вақте ки сози мусиқӣ навохта наметавонем, албатта ки эҷод кардан барои мо бисёр душвор аст. ва ман ин чиза фикр мекунам ки навохтани асбобҳои миллии тоҷикӣ барои мо фахр аст. бояд мо иза навозем, эҳтиёт кунем ва ҳамин чиза то ба насли оянда агар тавонем аз дастамон биёяд, омӯзонем ва бурда расонем. аввалин созе ки шахсӣ аз худатон буд кадом соз харидед? аввалин созе ки ман харидам ин асбоби соз аст. вақте ки ман дар Хуҷанд омадам, асбоби соз харидам. аз маошатон? бале, аз пули худам, аз маоши худам ман ҳамун соза харидам. аввалин созатон? сози мусиқӣ, бале, дар хона ҳозир бо ҳавай кор мекунам. шумо мабодо абдумалик тӯйгардӣ ҳам мекунед, яъне дар базму рӯзҳои хурсандӣ мардумам шарик ҳастед? бале, агар маро даъват кунанд ман меравам, лекин дар маъракаҳои ошинаҳору ин чиҳо албатта ки вақте даъват мекунам ҳатман хизмат мекунам. ҳар чиз ҷои худаша дорад. мақсад дар студияҳо хай чуне ки озмо техника пеш рафтааст, мо мехонед хай бо эҳтиёт будан дар кор, не ки дар назди халқ пеш аст. ама хело, бале, хело ва хело эҳтиёт кардан дар кор дар назди халқ. барои чӣ? барои ин ки масалан ман ба шумо масалан агар гӯем ҳамин мактаба мегирем, агар 5-6 толиби илм агар мактаб наравад, мо фикр мекунем ки дар ин мактаба набояд мо бандем. ҳамин хеле аст. бинобар ҳамина вақте ки халқ мешинад, агар 10 кас нафаҳмад, дар онҷо ҳатман як нафаре ҳаст ки мефаҳмад. мо ҳатто ҳамин ошинаҳор вақте рафтем, як мард аз ҷояшон хестана ба ҳамун чумчае ки дар болои стол буд, дар ҳамун тавоқча ҳамин хез зарби ҳамин мусиқӣ ҳиссиёти зарбишон ҳаст ки ҳамун чумча дар ҳамун тавоқча ҳамин хез зада дар охир ва тавоқчаро шикастанд. бовар мекунед? ана ин ҳодисаҳоям аст. бинобар ҳамин мо вақте ки суруда мехонем бисёр эҳтиёт мекунем. одамое аст ки суруда аз ёд медонад, мегӯяд ки дар он ҷо хато кардӣ. албатта ки ин бисёр муҳим аст. бале, фикр мекунам ки абдумалик имтиёзи шумо ё ин як қобилияти илоҳии шумо он аст ки шумо агар дигарҳо ҷисман агар эҳсос кунанд, шумо фикр мекунам рӯҳан эҳсос мекунед ки мардуми атроф то кадом ҳад ба ваҷд омада истоданд. ҳатто ман ҳоло нақл кардед ки вақте ки кӯдаконам менишинанд гӯш меандозанд, ман ҳис мекунам ки онҳо чӣ гуна аз навозиши ман ё ки аз сурудани ман чӣ гуна масалан баҳравар мешаванд. дуруст аст? шумо яъне ки рӯҳан эҳсос мекунед ки ба аудиторияи худатон чӣ гуна таъсир мерасонед? ман албатта вақте ки дар рӯзҳои хурсандӣ тӯи маъракаҳои наздикону пайвандон ёро рафиқонам суруд мехонам, мебиёнд ба назди ман, албатта рақсу бозӣ мекунанд, чизҳои сурудҳои рақсият мехонам. бале, нақшаҳои ояндатон дар ҷодаи эҷод чӣ гуна аст? ман нақшаҳои ояндам дар эҷод ҳамин аст ки бозам сурудҳои нав эҷод кунам ва консертҳои худро барои мухлисонам боз барпо гардонам. устод лоиқ мегӯянд ки ба дасти ҳар касе дасти рубоб аст, яқин донам ки дар аҳди шубоб аст, яъне дар аҳди ҷавонӣ аст. чун аллакай мухлисони мо ҳам бинандагони ютуб канали рӯзномаи ҷумҳурият ҳам дар дастон рубоб мебинанд, фикр мекунам интизоранд ки дар поёни барнома як бори дигар бо ягон суруди нозанин, бо ягон суруди бисёр дилнишинӣ танҳо аз эҷоди худатон ин бор бинандагони моро хурсанд мекардед. ман як суруди модар мехостам ки барои бинандагони ютуб канали шумо сароида бошам. آیا
مادر خودت را پاره کردی فدا خود را به ما همواره کردی ایا مادر دلت را پاره کردی فدا خود را به ما همواره کردی سرودی اللهت عینی دعا بود دعاها در سری گهواره کردی سرودی اللهت عینی دعا بود دعاها در سری گهواره کردی نجسته درد و داو قدر و شفای همیشه دردی ما را چاره کردی نجسته درد و داو قدر و شفای همیشه دردی ما را چاره کردی گلی نان و نمک را داده بر ما قناعت گه به یک نان پاره کردی گلی نان و نمک را داده بر ما قناعت گه به یک نان پاره کردی جوانی را به ما میراث دادی چو برگی تیر من رخساره کردی جوانی را به ما میراث دادی چو برگی تیر من رخساره کردی سرش از سنگ باشد گفته دایم خدای مهربان را زاره کردی سرش از سنگ باشد گفته دایم خدای مهربان را زاره کردی ایا مادر دلت را پاره کردی فدا خود را به ما همواره کردی سرودی اللهت عینی دعا بود دعاها در سری گهواره کردی دعاها در سری گهواره کردی دوستان عزیز در این چند لحظه که با شما بودیم معرفی کردیم صاحب یک صدای بسیار ناتکرار صدای بسیار هم نادر برادری عزیز ما علوچی فرهنگ جمهوری تاجیکستان عبدالملیک ترسونوف برادر رو به استودیوی فانوس منبر اندیشه بار دیگر خوش آمدید میگویم و با همین سرودی که حالا شنیدید و پایان برنامه میرسیم و با تمامی اونهایی که یوتیوب کانال ما رو پیگیری میکنند تماشای خوش میخواهیم تا دیدار خداحافظ.